سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه ممدباقری هاواسی یا شقایی هاواسینین آموزشینه باشلاییرام. بو هاوادا کؤکوموز سول کؤکودور. تیونرده آلت سیملریمیز، اوست سیملر، اورتا سیملر. اول بؤلومون چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشه. بورا کیمین اول قسمتین چالغیسی ایدی. ایندی کئچک آموزشه. میزان اول چالغیسی بو حالتده‌دیر. اوچونجو بارماقلا لادا راست مضراب ووروروق. بلافاصله گؤتوروروک، سولدان سس آلیریق. دوباره سریع اوچونجو بارماغی لا پرده‌سینه قویوروق، چپ مضراب. ادامه‌ده بیرینجی بارماقلا سولدا راست مضراب. بو اول قدمیدیر. بو حالتده اولور آرام ریتمی. لا، سول، لا، سول. بو حالتده اولور سریع. او سولو کی سس آلیریق، نظرده توتماساق، سولفژی اولور. لا، لا، سول. بو حالتده. ایکینجی قدمیمیز.